أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تەپسىرۇل مۇيەسسەر، بەقەرە سۈرىسىنىڭ 253-ئايەتكە كەلگەن ئىدۇق. كېلىپ توختاپ قالغىنىمىزدىن داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات، وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. ولو شاء الله ما اقتتل الذين من بعدهم من بعد ما جاءتهم البينات ولكن اختلفوا فمنهم من آمن ومنهم من كفر. ولو شاء الله ما اقتتلوا ولكن الله يفعل ما يريد. يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه، من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون. الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين، قد تبين الرشد من الغي، فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. صدق الله العظيم. ئايەت كەرىمنىڭ قىسقىچە ئۇيغۇرچە تەرجىمىسى. ئەنە شۇ پەيغەمبەرلەرنىڭ بەزىسىنى بەزىسىدىن ئۈستۈن قىلدۇق. ئاللاھ ئۇلارنىڭ بەزىسى، يەنى مۇسا ئەلەيھىسسالام بىلەن سۆزلەشتى ۋە بەزىسىنىڭ، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ دەرىجىسىنى يۇقىرى كۆتۈردى. مەريەم ئوغلى ئىساغا ئۆلۈكلەرنى تىرىلدۈرۈش، گاچىلارنى، بەرەس كېسىلىنى ساقايتىشقا ئوخشاش روشەن مۆجىزىلەرنى ئاتا قىلدۇق. ئۇنى روھۇل قۇدۇس، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەن كۈچلەندۈردۇق. ئەگەر ئاللاھ خالىغان بولسىدى، ئۇلاردىن كېيىن كەلگەن ئۈممەتلەر ئۇلارغا روشەن دەلىللەر كەلگەندىن كېيىن ئۆزئارا ئۇرۇشماس ئىدى. لېكىن ئۇلار ئىختىلاپ قىلىشتى. بەزىسى ئىمان ئېيتتى، بەزىسى كاپىر بولدى. ئەگەر ئاللاھ خالىغان بولسىدى، ئۇلار ئۆزئارا ئۇرۇشماس ئىدى. لېكىن ئاللاھ خالىغىنىنى قىلىدۇ. ئەي مۇئمىنلار! سودا-سېتىق، دوستلۇق ۋە ئاللاھنىڭ ئىزنىسىز شاپائەت بولمايدىغان كۈنى، يەنى قىيامەت كۈنى يېتىپ كېلىشتىن بۇرۇن، سىلەرگە بىز رىزىق قىلىپ بەرگەن مال-مۈلۈكلەردىن ياخشىلىق يوللىرىغا سەرپ قىلىڭلار. كۇپرانە نېمەت قىلغۇچىلار ئۆزلىرىگە زۇلۇم قىلغۇچىلاردۇر. بىر ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئاللاھ ھەمىشە تىرىكتۇر. ھەممىنى ئىدارە قىلىپ تۇرغۇچىدۇر. ئۇ مۈگدەپ قالمايدۇ. ئۇنى ئۇيقۇ باسمايدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى ھەممە نەرسە ئاللاھنىڭ مۈلكىدۇر. ئاللاھنىڭ رۇخسىتىسىز كىممۇ ئاللاھنىڭ ئالدىدا شاپائەت قىلالىسۇن؟ ئاللاھ ئۇلارنىڭ ئالدىدىكى، يەنى دۇنيادا قىلغان، كەينىدىكى، يەنى ئۇلار ئۈچۈن ئاخىرەتتە تەييارلانغان ئىشلارنىڭ ھەممىسىنى بىلىپ تۇرىدۇ. ئۇلار ئاللاھنىڭ مەلۇماتىدىن، ئاللاھ ئۇلارغا بىلدۈرۈشنى خالىغان نەرسىلەردىن، يەنى پەيغەمبەرلەرنىڭ تىلى ئارقىلىق بىلدۈرگەن نەرسىلەردىن باشقا ھېچ نەرسىنى بىلمەيدۇ. ئاللاھنىڭ كۇرسى، مەلۇماتى، ئاسمانلارنى ۋە زېمىننى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاسمان زېمىننى ساقلاش ئۇنىڭغا ئېغىر كەلمەيدۇ. ئۇ يۇقىرى مەرتىۋىلىكتۇر، ھەممىدىن ئۇلۇغدۇر. دىندا ئۇنىڭغا كىرىشكە زورلاش يوقتۇر. ھىدايەت گۇمراھلىقتىن ئېنىق ئايرىلدى. كىمكى تاغۇت، يەنى ئاللاھتىن باشقا بارچە مەبۇدنى ئىنكار قىلىپ، ئاللاھقا ئىمان ئېيتىدىكەن، ئۇ سۇنماس مەھكەم تۇتقىنى تۇتقان بولىدۇ. ئاللاھ بەندىلىرىنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ئىشلىرىنى بىلىپ تۇرغۇچىدۇر. خوش. هؤلاء الرسل الكرام فضل الله بعضهم على بعض بحسب ما من الله به عليهم، فمنهم من كلمه الله كموسى ومحمد عليهما الصلاة والسلام. وفي هذا إثبات صفة الكلام لله عز وجل على الوجه اللائق بجلاله. ومنهم من رفعه الله درجات عالية كمحمد صلى الله عليه وسلم بعموم رسالته وختم النبوة به وتفضيل أمته على جميع الأمم وغير ذلك. وآتى الله تعالى عيسى ابن مريم عليه السلام البينات المعجزات الباهرات كإبراء من ولد أعمى بإذن الله تعالى، ومن به برص بإذن الله، وكإحيائه الموتى بإذن الله، وأيده بجبريل عليه السلام. ولو شاء الله ألا يقتتل الذين جاءوا من بعد هؤلاء الرسل من بعد ما جاءتهم البينات ما اقتتلوا ولكن وقع الاختلاف بينهم، فمنهم من ثبت على إيمانه، ومنهم من أصر على كفره. ولو شاء الله بعدما وقع الاختلاف بينهم الموجب للاقتتال ما اقتتلوا، ولكن الله يوفق من يشاء لطاعته والإيمان به، ويخذل من يشاء فيعصيه ويكفر به، فهو يفعل ما يشاء ويختار. ئاشۇ ئېسىل ئۆرنەكلىك پەيغەمبەرلەر. ئاللا ئۇلارنىڭ بەزىسىنى بەزىسىدىن يۈكسەك ئالىي قىلدى. ئاللا ئۇلارغا قىلغان ئېھسانىنىڭ ھېسابىغا يارىشا. ئۇلاردىن ئاللا بىۋاسىتە ئۇلار بىلەن سۆزلەشكىنى بار. مۇسا ئەلەيھىسسالامغا ئوخشاش ۋە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئوخشاش، بۇ ئىككىيلەنگە ئوخشاش. بۇنىڭدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن ئۆزىگە، ئۆزىنىڭ كاتتىلىقىغا لايىق رەۋىشتە گەپ قىلىش، يەنى ئاللا سۆزلىشىش، كالام دېگەن سۈپەتنىڭ ئىسپاتىغا دەلىل بار. ۋە بۇ پەيغەمبەرلەردىن ئاللاھ بىر قانچە يۈكسەك دەرىجىلەرنى، شۇنداق دەرىجىسىنى كۆتەرگەنلەر بار. بىر ئەمەس، بىر قانچە دەرىجە، دەرەجات. مۇھەممەدىن ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئوخشاش. ئۇ زاتنىڭ پەيغەمبەرلىكىنىڭ پۈتۈن ئومۇملۇقى بىلەن، پۈتۈن يەتتە قىتئە، پۈتۈن ئىنسان، ھايۋاناتلار، جىن، جانىۋار، ھاشارات، ھەممىدىن تارتىپ رەھمەتەل ئالەمىن قىلىپ، مۇشۇ زاتنىڭكى رىسالىتىنىڭ ئاملىقى بىلەن مۇشۇنداق ئېھسان قىلغانلار بار. مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئوخشاش. ۋە ئۇ زات بىلەن، مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن پەيغەمبەرلىكنىچۇ ئاخىرلاشتۇرۇش بىلەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق ئېھسان قىلغان، ئۇلارغا مۇنداق كىشىلەرمۇ بار. ۋە ئۆزىنىڭ بۇ پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۈستۈن قىلىپ، ئۇنىڭ كارى بولمىغان يوق، ھەتتا ئۇممىتىنىمۇ باشقا پەيغەمبەرلەرنىڭ ئۇممىتىگە قارىغاندا ئۇلارنىمۇ ئارتۇق قىلىش بىلەن ۋە ئۇنىڭدىن باشقا ئالاھىدىلىكلەر بىلەن، مەسىلەن، مۇشۇنداق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە بۇ زاتنىڭ ئۇممەتلىرىنىمۇ باشقىلارغا قارىغاندا مۇنداق ئالاھىدە قىلدى، مەرتىۋىلىك قىلدى، دەيدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىسا ئىبنى مەريەم ئەلەيھىسسالامغا شۇنداق نېمە، بۈيۈك، كاتتا، روشەن مۆجىزىلەرنى ئاتا قىلدى. مەسىلەن، ئاللانىڭ رۇخسىتى بىلەن، ھېلىقى تۇغۇلما، مانداق قارىغۇلارنىڭ ئۆزىنى ساقايتقانغا ئوخشاش. ئەما تۇغۇلغان كىشىنىڭ ئۆزىنى ساقايتقانغا ئوخشاش. ئۆزلەرمۇ ياق، ئاللانىڭ ئىزنى بىلەن. ۋە ئۇنىڭ ۋۇجۇدىدا، تېرە قۇرۇلمىسى، بەدەن قۇرۇلمىسىدا پەس كېسىلى بولغان ئادەمنى ساقايتقانغا ئوخشاش، ئاللانىڭ رۇخسىتى بىلەن. ۋە ئۇ ئىسا ئەلەيھىسسالامنىڭ ئۆلۈكلەرنى ئاللانىڭ رۇخسىتى بىلەن تىرىلدۈرگىنىگە ئوخشاش. مۇشۇنىڭغا ئوخشاش روشەن، زاھىر، ھەممىگە ئايانەن، بايانەن ھۆججەتلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ كىشىگىچۇ ئىنئام قىلدى، بەردى، دەيدۇ. ۋە بۇ ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جىبرىئىل ئەلەيھىسسالام بىلەنچۇ قوللاپ قۇۋۋەتلىدى. ئەگەر ئاللا خالىسىدى، بۇ پەيغەمبەرلەردىن كېيىن كەلگەنلەرنىڭ ئۇرۇشماسلىقىنى، ئۇ روشەن ھۆججەت، دەلىل، ۋادىھ كەلگەندىن كېيىن، بۇ پەيغەمبەرلەردىن كېيىن كەلگەن مۇشۇ ھەممە پەيغەمبەرلەرنىڭ ئۈممەتلىرىنىڭ ئۆزئارا ئىختىلاپ قىلىشماسلىق، جېدەل ماجىرا قىلماسلىق، پەيغەمبەرلەرنىڭكى ئاۋامىر ناۋاھىيلىرىغا تولۇق ئىتائەت قىلىش، بويسۇنۇشتىن ئىبارەت مۇشۇنداق بولغان بولسىدى، ئەگەر ئاللا بۇنى خالىغان بولسىدى، مەقتەتەلۇ، ئۇلارچۇ ئۆزئارا ئىختىلاپ قىلىشىپ، تالاش-تارتىش قىلىپ، مۇنداق قىلمىغان بولاتتى. لېكىن ئۇلار ئارا ئىختىلاپات، تالاش-تارتىش يۈز بەردى. ئۇ ئۈممەتلىرىدىن بىر كىشى باركى، ئۆزىنىڭ ئىمانى راسىخ ئۈستىدە سابىت قەدەمدە تۇرىدىغانلىرى بار. ئۇلاردىن ئۆزىنىڭ كۇپۇر مەئاسىيىتى ئۈستىدىچۇ چىڭ تۇرۇۋالىدىغىنى بار. ئەگەر ئاللا خالىغان بولسىدى، ئۇلار ئارا ھېچقانداق ئىختىلاپات يۈز بەرمىگەن بولاتتى. بۇ ئاندا ئىختىلاپ ھېلىقى نېمە؟ ئىختىلاپ بولدى دېگەن گەپ، بۇ ئۇرۇش، جېدەل ماجىرا، قان تۆكۈشنى ئىجاب قىلغۇچى، قان تۆكۈش كېلىدۇ دېگەن گەپ. بىر قەيەردىكى ئىختىلاپ بولسا، نىھايىتى نېمە بولىدۇ بۇنىڭ؟ ئۆزئارا قورال كۆتۈرۈش، قورال تەڭلەش، قېنى تۆكۈش. ئىقتىتالنى ئىجاب قىلىدىغان ئىختىلاپ يۈز بەرمىگەن بولاتتى. لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خالىغان كىشىنى ئۆزىنىڭ تائەت-ئىبادىتىغا ۋە ئۆزىنىڭ ئىمانىغىچۇ مۇۋەپپەق قىلىدۇ، شۇنىڭغا باشلايدۇ. ۋە خالىغان كىشىنىچۇ تاشلاپ، ئۇنىڭدىن قول ئۈزۈپ، ياردىمىنى توختىتىدۇ. ئۇ ئاللانىڭكى، ئاللا ئۇنى تەرك ئەتكەندىن كېيىن قانداق قىلىدۇ؟ ئۇ ئاللاغا خۇددى ھېلىقى ئىگىسىنى تونۇمىغان غانجىر ئىتتەك ئۇ ئىگىسىگىچۇ ئاسىيلىق قىلىدۇ ۋە ئۇنىڭغىچۇ كۇپران نېمەت قىلىدۇ. مۇشۇنداق بولىدۇ، ئاللا تەرك ئەتكەن كىشى. ۋە يەخزۇلۇ، خەزەلە يەخزۇلۇ دېگەن تەرك ئەتكەن مەنىدە. فەھۇۋە يەفئەلۇ مە يەشائۇ ۋە يەختار. ئۇ ئاللا خالىغىنىنى قىلىدۇ ۋە تاللىغىنىنى قىلىدۇ. يا من آمنتم بالله وصدقتم رسوله. وعملتم بهديه أخرجوا الزكاة المفروضة وتصدقوا مما أعطاكم الله قبل مجيء يوم القيامة حين لا بيع فيكون ربح ولا مال تفتدون به أنفسكم من عذاب الله ولا صداقة صديق تنقذكم ولا شافع يملك تخفيف العذاب عنكم والكافرون هم الظالمون المتجاوزون حدود الله. ئەي ئاللاغا ئىمان كەلتۈرگەن كىشىلەر! ئاللانىڭ پەيغەمبەرلىكىگە تەستىق قىلغانلار! ئاللانىڭ ھىدايىتى بىلەن ئىش-ھەرىكەت ئېلىپ بارغانلار! گەدىنىڭلارغا، سىلىنىڭ ئۈستۈڭلارغا بېكىتىلگەن، پەرز قىلىنغان زاكاتنى چىقىرىڭلار. قىيامەت كۈنى كېلىشتىن بۇرۇن ئاللا سىلىگە بەرگەن مال-مۈلۈكتىن سەدىقە قىلىڭلار. ئۇ قىيامەت كۈنى كېلىپ قالغاندا قانداق بولىدۇ؟ ئۇ يەردە پايدا بولىدىغان ئېلىم-سېتىم دېگەن گەپ بولمايدۇ ئۇ يەردە. ۋە ئاللانىڭ ئازابىدىن ئۆزۈڭلارنى، ئۆزۈڭلارنىڭ نەپسىڭلارغا پىدىيە بېرىدىغان مال دېگەن نەرسە بولمايدۇ. سىلەرنى قۇتقۇزىدىغان دوستنىڭكى ساداقىتى ھەم بولمايدۇ. سىلەردىن بۇ جەھەننەمنىڭ، دوزاخنىڭ ئازابىنى يەڭگىلتىشكە ئىگە بولىدىغان ھېچقانداق سىلىنىڭ بېشىڭنى سىلايدىغان ئادەم، بىر كۈچ، بىر شاپى يەنە بولمايدۇ. مۇشۇنداق كۈنلەر كېلىشتىن بۇرۇن ئاللا سىلەرگە بەرگەن ئاللانىڭ نېمەتلىرىدىن سەدىقە قىلىڭلار. ئەي ئاللا، ئاللانىڭ رەسۇلىغىچۇ، ئىمان كەلتۈرگەنلەر دەيدۇ. كاپىرلارنىڭ ئۆزىگىنەك، والكافرون هم الظالمون. كاپىرلار. ئاش كاپىرلارنىڭ ئۆزىگىنەك، باشقىلارغا كەتمەيدۇ بۇ. نېمە؟ ئاللانىڭ ھەد ھۇدۇدى، چېگرا پاسىلىرىدىن ئۆتۈپ كەتكۈچىدۇر. بۇلار ئاللانىڭ ھۇدۇدىدىن تاجاۋۇز قىلىپ، بۇنىڭغا ئىسيان قىلغۇچىلاردۇر. الله الذي لا يستحق الألوهية والعبودية إلا هو، الحي الذي له جميع معاني الحياة الكاملة كما يليق بجلاله، القائم على كل شيء، لا تأخذه سنة، أي نعاس ولا نوم. كل ما في السماوات وما في الأرض ملك له، ولا يتجاسر أحد أن يشفع عنده إلا بإذنه. محيط علمه بجميع الكائنات ماضيها وحاضرها ومستقبلها. يعلم ما بين أيدي الخلائق من الأمور المستقبلة وما خلفهم من الأمور الماضية، ولا يطلع أحد من الخلق على شيء من علمه إلا بما أعلمه الله وأطلعه عليه. وسع كرسيه السماوات والأرض، والكرسي هو موضع قدمي الرب جل جلاله، ولا يعلم كيفيته إلا الله سبحانه، ولا يثقله سبحانه حفظهما، وهو العلي بذاته وصفاته على جميع مخلوقاته، الجامع لجميع صفات العظمة والكبرياء. وهذه الآية أعظم آية في القرآن وتسمى آية الكرسي. ئاللا ئانداق بىر زاتكى، تەڭرىلىككە ۋە چوقۇنۇشقا، ئىبادەت قىلىشقا پەقەتلام ئاشۇ زاتنىڭ ئۆزى لايىق بولغان زات بۇ ئاللا. ئۇ ئاللا بولسا تىرىك، جان، جانلىقتۇر. كى ئۇ ئاللا ئۈچۈندۇر. ئاللانىڭ كاتتىلىقىغا لايىق رەۋىشتە پۈتۈن كامىل ھايات دېگەن گەپنىڭ مەنىسىنىڭ ھەممىسى ئۇ زات ئۈچۈندۇر. ئۇ ئاللا ھەر نەرسە ئۈچۈنچۇ تۇرغۇچى، ھەر نەرسىنى كۆزىتىپ تۇرغۇچى، ھەر نەرسىنى ھەر دەقىقە، ھەر مىنۇت، سېكۇنتىچۇ، ئۇشۇنىڭغا ئىدارە قىلغۇچى، ئۇنى كونترول قىلغۇچى، ئۇنىڭغا باشقۇرغۇچى. ئاللانىچۇ ھېچقانداق مۈگدەك ۋەلا ئۇيقۇ دېگەن نەرسە تۇتۇپ قالمايدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنىڭ ھەممىسى ئاللانىڭ مۈلكى. ھېچ بىر كىم ئاللانىڭ قېشىدا قانداق قىلىشقا، شاپائەت قىلىشقا، لېكىنلا، نېمە قىلالمايدۇ؟ ئۇنىڭغا جاسارەت كۆرسىتەلمەيدۇ. غەيرەت قىلالمايدۇ. لېكىن ئاللانىڭ رۇخسىتى بىلەن. ئاللانىڭ ئىلمى پۈتۈن كائىنات دۇنياسىنىڭكى، كائىناتنىڭ ھەممىسىنى قورشاپ تۇرغۇچى. مەيلى ئۇ كائىناتنىڭكى ئۆتمۈشلىرى بولسۇن، ھازىرقى ئەھۋال بولسۇن ۋە مۇنىڭدىن كېيىن ۋە كېيىن تا ئىلا يەۋمىل قىيامەتكىچىلىك بولغان ئەھۋاللارنىڭ ھەممىنى ئاللانىڭ ئىلمى ئىھاتە قورشاپ تۇرغۇچىدۇر. بىلىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا خەلق-خالايىقنىڭ ئالدىدىكى نەرسىلەرنىڭ ھەممىنى. خالايىقلارنىڭ ئالدىدىكى نەرسىنىڭ ھەممىنى بىلىدۇ. ئۇ نېمىدىن ئۇ ئىشلار دېسە، مۇنىڭدىن كېيىن كەلمەكچى بولغان ئىشلاردىن. ۋە مۇنىڭدىن كېيىنكى، وما خلفهم، ھە؟ ئۆزرەن، وما خلفهم دەپ ئوقۇپ كېتىمىز، وما خلفهم. وما خلفهم من الأمور الماضية. ۋە ئۇلارنىڭچۇ كەينىدىكى، يەنى ئۇلارنىڭكى ئۆتمۈشى، ئۆتۈپ كەتكەن بۇ ئىشلارنى بىلىدۇ. ھەرگىز ئۇنتۇپ قالىدىغان، ئېسىدىن كۆتۈرۈلۈپ قالىدىغان، ئۆچۈپ كېتىدىغان مۇنداق ئىش بولمايدۇ. ھەممىسى خاتىرىلەنگەن. مەخلۇقلاردىن ھېچ بىر ئەھەدى، ھېچ بىر كۈچ ئاللاھنىڭ ئىلمىدىن بىر نەرسىگىچۇ خەۋەردار بولالمايدۇ. لېكىنلام ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنى ئۆگەتكەن مىقداردا شۇنچىلىك نەرسىگىچۇ ئۇنىڭدىن خەۋەردار بولالايدۇ. ۋە ئۇنىڭغا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا خەۋەردار قىلغان مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى بىلەلەيدۇ، مۇشۇنىڭ خەۋەردار بولالايدۇ. باشقا ئۇنىڭ ئارقىسىنى ھېچقانداق بىر ئەھەدى بىلەلمەيدۇ دەيدۇ. ئاللاھنىڭ كۇرسىسى ئاسمانلاردىن ۋە زېمىندىنمۇ كەڭ بولۇپ كەتتى. كۇرسى دېگەن ئۇ رەب جەللە جالالۇھنىڭ ئىككى قەدىمىنىڭ ئورنى. بىلمەيدۇ بۇ كۇرسىنىڭ قانداقلىقىنى، لېكىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزى بىلىدۇ. قايسى شەكىلدە، قانچىلىك چوڭلۇقتا، چوڭ دەيمىز. ئەمما بۇنىڭ كەيپىيىتى، بۇنىڭ ئاللا ئۆزى بىلىدۇ دەيدۇ. چۈنكى بىز بۇ قەدەر چوڭ، كۇرسى بۇ قەدەر چوڭ، ئەرشى كۇرسىدىنمۇ چوڭ، يا ئاللا. ئادەم تەسەۋۋۇر قىلسا، ھېچبىر دۇنيا دېگەن يوقنىڭ ئورنىدا، مەسىلەن، شۇ ئاسترونومىيە بەزى ئىلىملەر قارىسا، مۇشۇ ئاسمان جىسىملىرىدىكى پلانېتلار قارىسا، شۇنداق مىليونلىغان، مىليونلىغان پلانېتلار ئۇچۇپ يۈرۈۋاتقان، خۇددى بىر ئۆينىڭ ئىچىدە ئۇششاق بىر كۈمۈتە، بىر ئۇچۇۋاتقاندەك ياكى يوغان بىر ئامبار، بىر ساڭلىقنىڭ ئىچىدە بىر ئۇششاق كۈمۈتە ئۇچۇۋاتقاندەك ئۇچۇۋاتقان نېمە؟ دۇنيا، ئاي، كۈن ۋە ئۇنىڭدىن باشقا مۇشتەرا، ئەتارىد، زۇھەل، ئۇ، بۇ دېگەنگە ئوخشاش، مەسىلەن، پۈتۈن چوڭ-چوڭ پلانېتلار، كۆز كۆرۈلگەن ۋە كۆرۈلمىگەن، قاراپ باقسا، نۇرغۇن پلانېتلار. زېمىن ئاشۇ كىچىككىنە بىرسىدە كۈندىن 350 باراۋەر كىچىك بىر زېمىن، مۇشۇ قەدەر، مۇشۇ قەدەر بىپايان دەپ كېتىمىز زېمىننى. كۈنىگە نىسبەتەن قانچىلىك، قانچىلىك، قانچىلىك نەرسە، ھېچقانداق 350نىڭ بىرسى كۈن. نېمە؟ زېمىن. كۈنىگە نىسبەتەن. ۋە ئۇنىڭدىنمۇ نۇرغۇن چوڭ پلانېتلار بار. مەسىلەن، كۆرۈلگەن، كۆرۈلمىگەن. تېخى ھازىرغىچە تېخى نۇرغۇن كەشىپ بولمايۋاتقان نۇرغۇن چوڭ-چوڭ پلانېتلار بار. ئىنسانلار مۇشۇنداق تەرەققىيات، مۇشۇنداق ئاتوم دەۋرى كېلىپ، مۇشۇنداق ئەسرىل ئىنتېرنېت، ئەسرىل ئەۋلەمە، مۇشۇ كېلىپ بۇ تېخى، بىر نۇرغۇن بۇ ئاسترونومىيە ھەققىدىكى ئاسمان جىسىملىرىنىڭ تېخى نۇرغۇن نەرسىسى يېپىقلىق سىررى تۇرۇۋاتىدۇ. يەنە دۇنيا مانداق دۇنيا بولۇپ، قىيامەت بولۇپ كەتمەي، يەنە نەچچە يۈز يىل، بەلكىم نەچچە مىڭ يىل مۇشۇنداق دۇنيا تەرەققىياتتا دوسۇرۇپ، مۇشۇنداق كۆك شۇڭغۇپ، نۇرغۇن، نۇرغۇن ئىلىملار بارلىققا كەلگەندىن كېيىن، بۇ ئاسترونوم ھەققىدىكى ئىلىملار ئانىڭدىن كېيىن ئاستا-ئاستا پاشىپ قېلىشى مۇمكىن. بولمىسا ئىنساننىڭ بىلىدىغىنى ناھايىتى كىچىك بىر نەرسە ئىكەندە. ئىنساننىڭ ناھايىتى، كاللىسىدىكى بار نەرسە، ناھايىتى تۇخۇمچىك بىر نەرسە. شۇنداق بىرنى قويسا بىر ناھايىتى بىر قاقتەك، بىر تۇخۇمدەك بىر قېتىق چىقار. باشقا بىر نەرسە ئەمەس. شۇ نەرسىنىڭ ئۆزى بىلەن بۇ پۈتۈن نەرسىنى ھەقىقەتەن بىلىپ بولالماسلىقى ھەقلىق. ھەقىقەتەن بىلەلمەيدۇ ئۇنى. لېكىنلام ئاللا بىلىدىگەننىڭ ئۆزىنى بىلەلەيدۇ دەيدۇ. كۇرسى بولسا رەب سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئىككى قەدىمىنىڭ ئورنى. بىز ئۇنىڭغا ئامەننا ۋە سەددەقنا. قانداق، قايسى شەكىلدە بىز ئۇنىڭدىن بەس قىلىش، بۇ بىزگە ھېكمەتسىز. خۇددى بىر ئادەم بىر كومپيۇتېر، بىر نەرسىنىڭ ئۆزىنى، مەسىلەن، ۋاي، قانداق ياسىدى، ما نەرسە قانداق، ما نەرسە نېمە ئىشلەيدۇ، ئۇ بىلەن ھېچنېمە خەۋىرى يوق ئادەمگە، ئۇنىڭدىن بەس قانداقلا بىر ئىش. ئۇ ئادەم كېرەك بولىدىغىنى، ئۇنىڭ پايدىلىنىشنى بىلسە بولدى. ئۇنىڭ قانداق شەكىلدە، كىم ياسىغانلىقى، قاچان ياسىغانلىقى، نەدە ياسالغانلىقى، قانداق بۇ ئۇنچىكى نازۇك نەرسىنى ياسىغانلىقى، ئۇنىڭدىن بەھس قىلىش ھېكمەتسىزلىك. ئەنە پايدىلىنىش قىلىپ بولىدىغان گەپ. ئەمما بۇنىڭدىن بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا كۇرسى دېدۇق، بىز كۇرسىنىڭ ئۆزىگە مۇتلەق ئامەننا ۋە سەددەقنا ئىمان كەلتۈرىمىز. كۇرسى بولسا ئەرشىنىڭ ئاستىدا دېيىلدى مانا. كۇرسى مۇشۇ ھالەت چوڭىغان بولسا، ئەرش نەقەدەر چوڭ. ۋاللاھۇ ئەلەم. دېمەك، بۇ كائىنات دۇنياسى پەقەت يوقنىڭ ئورنىدا ئىكەندە، بىز ياشاۋاتقان دۇنيامۇ شۇ قەدەر بىر زەررىنىڭ ئورنىدا. شۇنداق تۇرۇقلۇق دۇنيادىكى ئورۇنسىز قان تۆكۈلۈش، قوراللىق نىزا، ئايىغى چىقمايدىغان ئۇرۇش، تالاش، كىچىككىنە بىر زەررىچىلىك بىر نەرسىنى تالىشىپ، مۇنداق قىلىۋاتىمىز. ئاللا بىر ھەممەيلەننى ھىدايەت بەرسۇن. ۋەلا يەسقەلۇ، بۇ كۇرسى بولسا رەب سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئىككى قەدىمىنىڭ ئورنى. بۇنىڭ كەيپىياتىنى پەقەت ئاللا ئۆزى بىلىدۇ. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا بۇ ئاسمان زېمىننى ساقلاش ھېچقاچان ئېغىر كېلىپ قالمايدۇ. ئاللا ئۈستۈندۇر، ئۆزى زاتى بىلەن ئۈستۈن، سۈپىتى بىلەن ئۈستۈن، پۈتۈن مەخلۇقاتلارنىڭدىنچۇ ئالىي ئۈستۈندۇر. ئادەمە كىبرىيا دېگەن سۈپەتلەرنىڭ ھەممىسىنى جەمئىي قىلغۇچى بۇ زات. بۇ ئايەت قۇرئاندىكى ئايەتلەرنىڭ ئەڭ كاتتاراقىدۇر. بۇ ئاتىلى بۇنى ئايەتۇل كۇرسى دەپ ئاتىلىدۇ. بىزنىڭ ئۇيغۇرچىمۇ ھەممە ئادەم ئاساسلىق بىلىدۇ. ئايەتۇل كۇرسى دېسە بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئاساسەن يۈزدە يۈزلا بىلىدۇ بۇنى. ھەممە ئادەم. لكمال هذا الدين واتضاح آياته لا يحتاج إلى الإكراه عليه، فالدلائل بينة يتضح بها الحق من الباطل والهدى من الضلال، فمن يكفر بكل ما عبد من دون الله ويؤمن بالله فقد ثبت واستقام على الطريقة المثلى واستمسك من الدين بأقوى سبب لا انقطاع له، والله سميع لأقوال عباده عليم بنياتهم وأفعالهم وسيجازيهم على ذلك. بۇ دىننىڭ نەقەدەر مۇكەممەللىكىنىڭ جەھىتىدىن، بۇ دىننىڭ ئايەت دۇستۇر، بۇنىڭ دۇستۇرىنىڭكى ناھايىتى روشەن بولغاچقا، بۇ دىننىڭ ئايەت بەلگىلىرىنىڭ ئالامەتلىرى ھەق ئىكەنلىكى بولغان نۇرغۇن، نۇرغۇن دەلىل، پاكىت نەقەدەر ئاشكارا بولغانلىقىنىڭ جەھىتىدىن بۇ دىنغا زورلاشقا ھاجەت چۈشمەيدۇ. دەلىل يېتەرلىك. دەلىللەر بولسا، مەيلى ئۇ دەلائىل، ئۇ دەلىللار، دالائىل ئاپاقىيە بولسۇن، دالائىل ئەنپۇسىيە بولسۇن. دالائىل ئاپاقىيە پۈتۈن ئەتراپى ئالەمگە نەزەر قىلساق، ھېلى ئازغىنا بىن دەپ قويدۇق. ئۇنىڭغا ئەمدى چەكسىز سان ساناقسىز ھەر بىر نەرسە، ھەر بىر مەۋجۇداتنىڭ بىرسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇدرەتلىك ۋە بىرلىك بارلىقىنىڭ ۋە پۈتۈن دۇنيانى يەنە قايتىدىن بۇزۇپ، يەنە، ئۇ دۇنيانى خەلق ئېتەلەيدىغانلىقى، ھەر ئۇ دۇنيادا ياخشىغا ياخشى، يامانغا يامان جازا ۋە مۇكاپات، بۇ سوت مەھكىمىنى تۇرغۇزالايدىغانلىقىغا بىر روشەن دەلىل. ھەر بىر نەرسە بىر دەلىل بار. دېمەك، دەلىل ناھايىتى روشەن. ئۇندىن ھەق باتىلدىن روشەن بولىدۇ. ھىدايەت گۇمراھتىن روشەن بولىدۇ. ئۇنداق بولغاچقا، بۇنىڭدا ئىنسانلارچۇ ئۆزىنىڭ ئەقلىغا، ئۆزىنىڭ ئىنسابىغا تاپشۇرۇلۇپ، بۇنىڭغا چوقۇم ما دىنغا كىر دېيىش يوق. كىمكى ئاللاھنى قويۇپ قويۇپ، كىمكى كاپىر بولسا، بىكۇللى ما ئۇبىدە، ئاللاھدىن باشقا ئىبادەت قىلىنغان نەرسىنىڭ ھەممىسى كاپىر بولسا، يەنى مۇسۇلمان بولسا ۋە ئاللاغا ئىمان ئېيتسا، ئۇ ئادەم چوقۇم سابىت قەدەمدە تۇرغان بولدى. ۋە نېمىدىچۇ، ئەڭ يۇقىرى غايىۋىلىك يولدا قانداق قىلغان بولدى؟ يول ئۈستىدە مۇستەھكەم تۇرغان بولدى. غايىۋىلىك يول ئۈستىدە تۈپتۈز تۇرغان بولدى ئۇ ئادەم. يەنى مۇستەھكەم، توغرا يول ئۈستىدە تۇرغان بولدى. ۋە دىندىن ئەڭ نېمە بولمايدىغان، ئۇنىڭغا ھېلىقى ئۈزۈلۈپ كېتىدىغان، مانداق ئۈزۈلۈش بولمايدىغان، ئۈزۈلمەيدىغان كۈچلۈك بىر سەۋەبكە ئېسىلغان بولدى ئۇ ئادەم. ئاللا ئۆزىنىڭ بەندىلىرىنىڭ سۆزلىرىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر. ئۇ بەندىلىرىنىڭ نىيىتىنى بىلىپ تۇرغۇچىدۇر ۋە ئۇلارنىڭ قىلمىش ئەمەلىي ھەرىكەتلىرىنى ھەم بىلىپ تۇرغۇچىدۇر. ئاللا ئاشۇ بەندىلەرگە ئاش قىلمىش ھەرىكەتلىرى ۋە دېگەن سۆز، ھەتتا ئۇلارنىڭ نىيەتلىرىگىمۇ يارىشا جازا، ياخشىلىققا ياخشىلىق جازا ۋە يامانغا يامان، بۇنىڭغا جازا بېرىشكە قادىردۇر. يېقىندا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭغىچۇ ئاش قىلمىشىغا قارىتا، ئاش ئەقۋال ۋە ئەفئال ۋە نىيەتلىرىگە قارىتا ئاللا جازا بېرىدۇ دەيدۇ. خوش، ئايەت كەرىمىدە ئەمدى بۇ يەردە، نېمە قىلىندى دېگەندە، بۇ ئايەتنىڭ يۇقىرىقى ئايەتكە بولغان مۇناسىۋىتى. يۇقىرىقى ئايەتتە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تالۇتنى بەنى ئىسرائىلغا، مەسىلەن، تاللىغانلىقىنى پادىشاھ قىلىپ، بۇنى تىلغا ئالدى. داۋۇت ئەلەيھىسسالام جالۇتنى ئۆلتۈرگەچكە بۇنىڭغا مەلىك قىلغانلىقىنى تىلغا ئالدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامغىمۇ، نېمە قىلدى؟ خىتاب قىلدى. نېمە دەپ ئايەتتە؟ تىلكە ئاياتۇللاھى نەتلۇھا ئەلەيكە بىلھەق ۋە ئىننەكە لەمىنەل مۇرسەلىن. ئەلبەتتە سىلەر مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەلبەتتە چوقۇم پەيغەمبەرلەر قاتارىدىن دەپ. دېمەك، بۇ يەردە ئىنسانلارنىڭ ھەممىسى بۇ يۇقىرىقى ئايەتكە قارىغاندا ھېلىقى بىر خىل باراۋەرلىك، ھەممىسى ئوخشاشتەكلىكلا ئايەتنىڭ كۆرۈنۈشىدىن ئۇ چىقتى. ئەمما ما ئايەتتە چوزا تىلكەر رۇسۇل ياق. ئۇنداق ھەممىسى باپباراۋەر ئەمەس. بۇنىڭدىن مانداق ئۇلارنىڭ پەيغەمبەرلەرنىڭ ئىچىدىمۇ باشقىچىراق پەيغەمبەرلەر بار. بىر-بىرسىدىن ئۈستۈن. دېمەك، ئىنسانلارنىڭ ئىچىدىمۇ بەزى ئىنسانلار بار، بىر-بىرسىدىن ئۈستۈن. كۈنلەرنىمۇ بىرسى بىر كۈن، بىر كۈندىن ئەۋزەل جۈمە كۈنى ئوخشاش. مەسىلەن، ئىككى ھېيت كۈنلىرىگە ئوخشاش، رامىزان كۈنلىرىگە ئوخشاش دېگەندەك. ماكانمۇ بىر-بىرسىگە، ئۇمۇ بىر-بىرسىدىن ئەۋزەل. مەسىلەن، بەيتۇللا، مەككە، مەدىنە ۋە ئارقىدىن مەسجىدىل ئەقسا دېگەنگە ئوخشاش. ئاشۇنىڭغا ئوخشاش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەرلەرنىڭمۇ بەزىسىنى بەزىسىدىن ئاشۇنداق ئالاھىدە ئۈستۈن قىلدى، ئالاھىدىلىك قىلدى دەيدۇ. خۇددى زامان ۋە ماكاننىمۇ ئۈستۈن قىلغاندەك ياكى. دېمەك، بۇ يۇقىرىقى ئايەتلەردە ھەممىسى خۇددى ئايەتنىڭ زاھىرىدىن قارىغاندا ھەممە ئادەم باراۋەردەك. لېكىن مانىڭدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ياق، ئۇنداق ئەمەس. ئۇلارنىڭ بەزىسى بەزىسى ئۈستۈن دېگەن، بۇنىڭغا جاۋاب بېرىپ بۇ ئايەتنى نازىل قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. بۇ دەرىجە ھەممىسى بىر دەرىجە ئەمەس، بەلكىم بەزىسى بەزىسىدىن ئۈستۈن دەپ. ئۇنىڭدىن باشقا تىلكەر رۇسۇل. تىلكە دېگەن بۇ ئەسمائۇل ئىشارەتنىڭ بىرسى. بۇ ھېلىقى ھازا بولسا يېقىنغا ئىشارەت دەيمىز. زاكە ئوتتۇرا ھال يەرگە ئىشارەت. تىلكەچۇ، زالىكەچۇ، ئەڭ يىراققا ئاۋۇ دېگەندەك. بۇ تىلكەر رۇسۇل، بۇ پەيغەمبەرلەر. بۇ ئۇنداق بولۇشى، بۇ ئىسمى ئىشارەتنىڭ ھېلىقى، يىراققا قوللىنىدىغان ئىسمى ئىشارەتنىڭ كەلتۈرۈشى، ئۇ پەيغەمبەرلەرنىڭكى مەرتىۋە ۋە كامالەت شۇنداق ئۈستۈن، كامالەتتە ناھايىتى ئەڭ يۇقىرى، ئەڭ ئۇزاق دېمەكچى دەيدۇ. ئۇلارنىڭ كامالەتتىكى مەرتىۋىسىنىڭ يىراق بولغاچقا، ئۈستۈن بولغاچقا، بۇ يەردە تىلكە دېگەن بۇ ئىسمى ئىشارەتلەرنى كەلتۈردى، ھازا دېمەي. خوش. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، فَمِنْهُمْ مَنْ آمَنَ وَمِنْهُمْ مَنْ كَفَرَ. بۇنىڭدا تىباق دەپ بىر گەپ بار، ئەنە بالاغەتتە تىباق دەپ ئوقۇغانتۇق. تىباق ئەل ئىجاب، تىباق سەلبىي ۋە تىباق، نېمە بولىدۇ؟ ئىجاب بولىدۇ. مانا تىباق ئەل ئىجاب. مەن ئامەنە ۋە مەن كەپەر دېگەندە. ئەم ۋەلەۋ شائاللاھۇ مەقتەتەلۇ، ۋەلەكىننەللاھە يەفئەلۇ ما يۇرىد. مانىڭدا ۋەلەۋ شائاللاھۇ مەقتەتەلۇ. يۇقىرىدىمۇ دېگەن، ۋەلەۋ شائاللاھۇ مەقتەتەلەللەزىنە مىن بەئدىھىم دەپ. ما ئايەت تۆۋەندە يەنە ۋەلەۋ شائاللاھۇ مەقتەتەلۇ، ۋەلەكىننەللاھە يەفئەلۇ ما يۇرىد. بۇ ئىتناب دېيىلىدۇ. چۈنكى، يۇقىرىدا بىر قاتار دېيىلگەندىكىن، يەنە قايتا تەكرارلانغان، تەكرارلانغاچقا بۇ ئىتناب، ئىجاز، ئىتناب، مۇساۋات دېگەن بىر گەپلەر بالاغەتتە، ئەنە ئىتناب دېيىلىدۇ بۇنى. ۋەلكافىرۇنە ھۇمۇززالىمۇن. ۋەلكافىرۇنە ھۇمۇززالىمۇن. بۇ قەسر سۈپەت ئەلەل مەۋسۇپ دەپ بىر گەپ بار. قەسر سۈپەت ئەلەل مەۋسۇپ. بۇ كۇپر دېگەن پەقەت زالىملار دېمەكچى دەيدۇ. كۇپرى زالىملار بەس. بۇ كۇپۇرچۇ باشقىلارغا تەئەددى قىلمايدۇ. دېگەنگە ئوخشاش. خۇددى ھېلىقى لا يەپۇزۇ ئىللەل مۇجتەھىدۇ دەپتۇق. غەلىبە قىلالمايدۇ، لېكىنلا ناھايىتى پىداكارلىق كۆرسەتكەن، تىرىشچانلىق كۆرسەتكەن ئادەم دەپتۇق. بۇنىڭدىچۇ نېمە بولدى دېگەندە، مۇشۇ پەۋز دېگەن سۈپەتنىڭ ئۆزىنى مۇجتەھىد قىلا قەسىر قىلىندى. بۇنىڭ ئۆزىنى قەسىر سۈپەت ئەلەل مەۋسۇپ دەيمىز. بۇنىڭ كۇپۇر دېگەن قەسىرنى زالىمغىلا قەسىر قىلىندى دەيدۇ. خوش، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، يەنىچۇ دېگەندە، فقد استمسك بالعروة الوثقى. فقد استمسك بالعروة الوثقى. بۇنىڭدا، نېمە بار؟ ئىستىئارە تەمسىلىيە دەپ بىر گەپ بار. ئىستىئارە تەمسىلىيە. ئىستىئارە تەمسىلىيە دېگەنچۇ، ئۇ، مەسىلەن، قانداق دېگەندە، ھېلىقى ئىستىئارە تەمسىلىيە دەپ بۇنداق بىر ئىستىئارە بار. مەسىلەن، عاد السيف إلى قرابه دەپ قويىدىغان بىر گەپ باركەن. قىلىچ ئۆزىنىڭ غىلىپىغا قايتتى. ياكى يولۋاس ئۆزىنىڭ ئۇۋىسىغا كىردى. دېگەنلىك نېمە دېگەن گەپ دېسە، بۇنىڭدىن ھېلىقى بىر مۇساپىر ئەمدى ئۆزىنىڭكى، قايتا سەپەر قىلمايدۇ، دېگەندىن ئىستىئارە. مەسىلەن، قىلىچ ئۆزىنىڭ غىلىپىغا قايتتى، يەنى قىلىچنى، يالىڭاچلانغان قىلىچنى ئۇنىڭ غىلىپىغا سالدى دېگەن گەپ. ئەمما بۇ ئادەم سەپەرنىڭ تەييارلىقىنى قىلمايدۇ، سەپەرگە بارمايدۇ، قايتا ئۇرۇشقا چىقمايدۇ. ئەمما بۇ ئادەم ئارام ئالىدۇ، ئۆيدە بولىدۇ دېگەن مەقسەت قىلىنىدۇ. ما نېمە شۇنداقكى، مەسىلەن، يەنە ئۇنىڭدىن باشقىچۇ، يولۋاس ئۆزىنىڭ ئۇۋىسىغا قايتتى دېگەنلىكنىڭ ئۆزى ئۇمۇ شۇنىڭغا ئوخشاش. بۇمۇ بىر ئادەمنىڭ سەپەر قىلمايدۇ دېگەن ئاشۇ مۇراد. ئوڭشىش بۇنىڭ ئۈچۈن ئىستىئارە تەمسىلىي دېگەن ئاشۇنى دېيىلىدۇ. ئىستىئارە تەمسىلىيە بار. قانۇندا لا انفصام لها دېگەن، بۇ ئايەتتە. فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها دېگەننىڭ ئۆزىدە. خوش. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ بىلەن كۇپايىلىمىز. دەرسىمىزنىڭ داۋامى ئەتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.